هٿ مٿي ڪري سڀئي چئو آيو لال سڀئي چئو جهوليلال سائين جي ديا سان مهر سان اچو ته اسان سواگت ٿا ڪيون ڪمليش گنگواني هنن جي باري ۾ ايتري خاص ڳالهه توهان کي ٻڌائڻ چاهيندس ڪي 55 سالن کان انهن ماسٽر صاحب کي ڏٺو آ. جي ها جئپور ۾ به ڪاريڪرم ۾ جڏهن ننڍا هوندا هيا ته ماسٽر چندر کي ٻڌندا هئا. جيڪي سنڌ ۾ جنهن جا گانا اڄ تائين هلندا آهن، سنڌ هجي هند هجي صبح کان وٺي رات تائين the one and only forever legend اسان سڀني جا ladies and gentlemen the biggest legend ever master Chandar صاحب ته زوردار تاڙين سان اسان سواگت ٿا ڪيون the very renowned singer Kamlesh Gangwani جي خاص دبئي مان آيا آهن توهان سڀني سان گڏجڻ ۽ توهان جي سامهون هي گانو پيش ڪرڻ let's welcome Kamlesh Gangwani جي. ڪمليش جي سواگت آهي توهان جو. اهي دل لڳيء جون ڳالهيون، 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 دل ۾ هزار آهن، ڪهڙيون ڀلا ٻڌايان، هت بيشمار آهن. اهي دل لڳيء جون ڳالهيون، اهي دل لڳيء جون ڳالهيون. آيو لال سڀئي چئو جهولي لال. دبئي کان ٿو اچان هن پروگرام لاء سڀاڻي واپس دبئي. توهان پڇندا ڀئي ايڏو ڪهڙو ڏاڍ پيو هئي جو هڪ ڏينهن لاء آيو هئين. ته ان لاء توهان کي پهريون ٻڌائي ڇڏيون ته ڀائي مان ماسٽر چندر جي پريوار جو هڪڙو ڀاتي آهيان. ڪو به پروگرام ٿيندو آهي ته مان ان ۾ حاضري ڏيڻ لاء پوري ڪوشش ڪندو آهيان. توهان کي ماسٽر صاحب جو هڪڙو گيت جيڪو ضياء صاحب لکيل آهي اهو مان پيش ڪندس. دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان. دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان. بازار محبت ۾ طلبگار کي ڳوليان. دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان. قيمت آ منهنجي دل جي فقط پيار محبت. سستو ئي آهي سودو ناهي زر جي ضرورت. سستو ئي ناهي سودو آهي زر جي ضرورت. هاء هاء بس گهرجي وفا ٿي وفادار کي ڳوليان. دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان. دل پنهنجي اٿم ڪرڻي حسينن جي حوالي. ڪو سهڻو خريدار بڻي دل کي سنڀالي. ڪو سهڻو خريدار بڻي دل کي سنڀالي. هاء هاء ٿو تنهن ڪري اڄ حسن جي سرڪار کي ڳوليان. دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان. واپار ضياء اهڙو نصيبن سان ٿئي ٿو. دل مفت ۾ هڪ عاشق ناشاد ڏئي ٿو. دل مفت ۾ هڪ عاشق ناشاد ڏئي ٿو. هاء هاء. قرب جي ميدان ۾ قربدار کي ڳوليان، دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان.